دروت ءُ گلیں درہبات، وش ءُ وشدل بات ئے۔ دیوان شنگ ءُ تالان انت برمش، برمش ءِ شاہی تبیں گوشداروکاں۔ شمار جاہ ہر کجا ات وش ءُ آسودگ بات ئے۔ زند ءِ تہ ءَ ہچ وڑیں گم گرٹی مگندات ئے، گل ءُ شادہانی جمبر شمئے سرا ساہیل ءُ ساچان باتاں۔ ءُ ما دعا کنیں کہ امروز ءِ گرم ءُ جلیں گوات شمئے دیما ملگات ءُ مکشات۔ اے دیوان پہ شما سمبھینتگ ءُ ہڑ داتگ جلیل احمد بلوچ ءَ ءُ گوانکی موجانی سرا مئے توار ءِ سر کنائینگ ءِ ذمہ واری گون انت مروچی مئے پینل آپریٹر ءُ مئے تکنیکی کمکار دیم پہ دیم نندوک مئے کیپٹن خالد سہیل ءُ گوما انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا مزنیں شنگکاری کہ مارا آپریٹ کنگا انت، ہمیں آپریٹ کر رہے ہیں محمد فرحان اور ان کے ساتھ دے رہے ہیں شاہد علی۔ دونوں ہمارے پینل آپریٹر ہیں، یقیناً وہ وہاں پہ اپنی ڈیوٹیوں پہ مامور ہیں، ہم ان کو سلام بھی پیش کرتے ہیں۔ اور اودا کہ استیں مئے مزنیں شنگکاری ءَ ڈپٹی کنٹرولر ابرار حسین درازئی انت۔ مروچی جمعہ ءِ بابرکتیں روچ انت، 26 اگست 2022 ءِ سال، اسلامی ماہ محرم الحرام ءِ مروچی 27 تاریخ انت۔ 1444 ہجری انت۔ مڑدار ہما دعا کنیں کہ اللہ تبارک و تعالی شمارا وش و آسودگ بکن، زند ءِ تہ ءَ ہچ وڑیں گم گرٹی مگندات ئے، گل و شادہانی تہا بات ئے۔ گڑا ما دائما ہمے گپا جنیں کہ مجتی دراہ و سلامتی و دائما شمئے نصیب ءَ بات، مجتی دراہ و سلامت بات ئے، دائما شات و گل و گنگلاں بات ئے۔ جمعہ ءِ لبزی لغوی معنی جمع انت، بزاں شش روچ ءِ جمع، ہپتمی روچ جمعہ گوشگ بیت۔ اے روچ ءِ توکا اللہ تبارک و تعالی گوشیت کہ ما وتی بنی آدم ءِ کجام یک دعاہے بارگاہ الہی ءَ قبول و منظور کنیں، بلے اے آئی ءِ واسطہ گیشینتگی وہد و پاس نیست انت۔ مانا و ترا اے گپ لوٹیت کہ مان و تو رب ذوالجلال ءِ درا وتی دستاں چست بکنیں، دعا بلوٹیں کہ اللہ تبارک و تعالی نادراہانا وش و آسودگ بکن، بیمارانا وش بکن، تو آ تحت باہوٹاں اللہ پاک آئی ءِ تحت باہوٹی ءَ را دور بکن۔ ما دعا کنیں گوں دائما رب ذوالجلال ءَ۔ اور جمعہ ءِ بابرکتیں روچا یقیناً مردم مچ باں و جمعہ ءِ نماز ءَ ہم رواں، جمعہ ءِ نماز ءَ چہ رند یکی دومی ءِ گوما مسافات بیتیں، یکی دومی ءِ گوما ملگ بیتیں، آئی ءِ حال پرسی بیتیں و آئی ءِ گوما گند و گدار بیتیں، گند و نند بیتیں۔ بلے کائیں دیوان ءِ بنداتی بہرا وتی گوہریں دانکانی نیمگا۔ منا دوست انت ہما مردم کہ وتی جند ءِ تہا وشحال انت، پلینڈی نہ کن انت و دگرے زندگی ءَ زہرناک نہ کن انت و بس وتی زندگی ءَ گوں وشحال انت۔ برے برے مردم ءِ دعا اللہ ءِ گورا زوت منگ بیت، بلے ما شگر گرگ ءِ جاہ ءَ گوشیں کہ دریگتیں من پلانا پلانا چیز بلوٹتیں۔ برے وہدے دل عجیبیں دورے ءَ گوزگ ءَ لگیت و لوٹیت انسان چہ درستاں چہ گستا یک دگہ جاگہے ءَ بروت و جاہ منند بہ بیتیں کہ اودا نہ دوست بیت و نئے دژمن و نئے اودا ہمدرد بہ بیت و نئے درد ءِ دیوک، بس وتی تہنائیں جند بہ بیت و دگہ کس مہ بیتیں۔ ادا ہرچیا بگندئے وتارا پرشتگے لیکیت و گوشئے چہ آیاں چہ ہچبر ردی نہ بوتگ و ردی کنوک بس تہنا من آں۔ جیو۔ کسے ءَ وتی کنگ ءِ واستا ہزار شری بکن، گوشئے کم انت، بلے کسے ءِ جتا کنگ ءِ واستا یک ردی یے بس انت۔ جیو، مڑداراں ما کائیں وتی بنگپ ءِ نیمگا۔ مئے مرچی بنگپ ایش انت کہ من کدی بے بس بوتگوں و منا ہور و باران بوتا یا بہارگاہ بوتا یا ہور بوتا، ترندیں ہورانی سبب ءَ سیلاب آماچی ءِ سبب ءَ کہ کورانی دپ ءَ نندوک بوتگوں تو منی علاقہ، منی ہند، منی میتگ سیلاب زدگ بوتا۔ تہ اے ردا من گندگا آں کہ منی چکیں، منی جنینیں، منی براتیں، منی گوہاریں یا منی پتیں پیرینیں یا منی مالاں دلوتاں، ایشاناں آپ ملینگا انت و دیم پہ کورا برگا انت و اے ساہتا من سک بے بس بوتگوں کہ منی دست ہچا نہ رستا و من ہما وہدا بے بس بوتگوں کہ من کپتگوں یک سواری ءِ سرا، پرپٹی ءِ سرا، گڑا اے ساہتا ہم من بے بس بوتگوں۔ یا من بے بس ہما وہدا بوتگوں کہ ڈونگ اتکگاں، دز اتکگاں، منی لوگا دورش کتا و منا جتگیش و منی دست پادے بستگاں، من بے بس بوتگوں، ہچی کت نہ کتا۔ و اے ساہتا من بے بس بوتگوں۔ نوں شما بگوشے، شما کجام وہداں بے بس بوتگے؟ اللہ بے بسی کسی سرا میارات۔ مروچیگی مئے نمبر کمکے جتا انت، پرچہ کہ مئے لینڈ لائن نمبر یک برے پدا وواں وارتا و خاموشیں، ہچی نہ گوشگا۔ گوشگ ءَ؟ خالد ہاموشی گندے نا؟ جی۔ شر ایں۔ گڑا ٹیلیفون مئے شر ایں، خالد گوشیں شر ایں، گڑا ما خالد ءِ گپ ءَ زوریں، مئے ٹیلیفون ہم شر ایں۔ شما گوں ما جڑت کت کنے، مئے نمبر باز ارزان ایں، گڑا ما گوشاں let the finger do the walking۔ چے گوشاں؟ Let the finger do the walking۔ وتی نرم و نازرکیں لنککاں من ٹیلیفون نمبر 0852414370 ءِ سرا ایر بکنے، گوں ما گوانک بکنے، گوں ما جڑگ ءِ واسطہ ہمے بنگپ و ہمے سرحال ءِ سرا گپ و گال ہم شما کت کنے، بلے انگتا یک چیزے وانیں کہ قرآن کریم، قرآن پاک ہداوند کریم ءِ گڈی کتاب انت کہ پہ راہ بلدی ءِ ہاترا دیم ءَ داتگ۔ گوں اللہ ءَ نزیک بوہگ و جڑگ ءِ محکم بوہگ ءِ دومی چیز قرآن مجید انت۔ کجام ہم انسان قرآن ءِ فہمگ یا پہمگ و وانگ ءَ چہ ابید گوں اللہ ءَ شریں وڑے ءَ جڑت نہ کنت۔ و پرچہ کہ قرآن ہما کتاب انت کہ آئی ءِ تہا مارا فرمان رسنت و یا کہ رسیتیں و سرپدی رسیتیں کہ کجام کار کنگی انت و کجام کار یلہ کنگی انت۔ و گلباگ و کورم انسان ءِ دیما کاینت انت، گڑا پوہ بہ بیت، کورم ما جہنم ءَ گوشیں۔ جیو، گڑا ما پوہ بیں کہ چونیں چونیں بیمناکیں و تورناکیں سزا دیگ بیتیں، گڑا چہ ہما بدیں کاراں وتا پہریز کنت کہ آئی ءِ کورم ءِ روگ ءِ سبب انت۔ وہدے کہ گلباگ ءِ دل کشیں و زیبائیں ندارگانی گپ بیت، آئی ءِ دل ءَ حب و واہگ پیداک بیت و وشی ماریت کہ الکاپیں کارے بکنت و ہما ہند و جاہ ءَ بروت کہ اللہ ءِ رضا و منشا انت۔ اگاں انسان ہمک روچ نیم ادارہ ءَ قرآن ءَ بوانیت، گوں قرآن ءِ رجانک و تفسیر ءَ گوما بوانیتیں، گڑا پہمیتیں و پہمگ ءِ جہد ءَ ہم بکنت و آئی ءِ تہا ایمانانی پہتگی بیتیں و آئی ءِ شریں وڑے ءَ ہزمت ءَ کت کنتیں و قرآن پاک پہ اللہ ءِ رہشونی ءِ ہاترا دیم دیگ بوتا کہ آ انسان ءِ تچکیں راہ ءِ شون ءَ دنتیں۔ 0852414370 ءِ سرا شما گوں ما جڑت کت کنے، وتی ٹیلیفون ءَ ہوار کت کنے کہ کدی تو بے بس بوتگے، اے بابت ءَ گپ و تران کت کنے، بلے دیوان ءِ بندات ءَ شمئے کلانی نام ءَ ندر کنیں و جواد ءِ نام ءَ ندر کنیں کہ جواد مرچی مئے گوما کشا نندوکیں، بزاں مئے نگران حمید شاکر ءِ بچکیں چکیں کہ مرچی مئے گوما نشتا وتی سنگت ءِ گوما، بلے سنگت بلال ءِ چکیں، آئی ءِ نام ءَ من نزانی۔ اے دوئینانی نام ءَ سوت ءَ ندر کنیں۔ کجام سوتیں؟ الحمدللہ ءَ کناں شان ءِ جل جلالہ۔ اے پربند مسلم حمل ءَ گوشتا۔ نیستیں، ختم ایں۔ گڑا اللہ ءِ نام ءَ نصیر ءَ پٹ و پول کنے کہ اللہ ءِ نام ءَ بدے منا مہر ءِ سلام ءَ۔ و یقیناً مہر ءِ سلام ہم دیگی ایں۔ اے سوت ءَ ما ندر کنیں وتی کسان سالیں، بزاں جواد ءِ نام ءَ۔ اے بھی نیستیں۔ اے دوئیں نیاہگاں۔ گڑا نوں ہرچی تئی دستا ایں، کارچ گوشت تئی دستا ہاں، برے کجامیا یا سندے کجامیا اور دیے کجامیا، مئے تبانی وشنود کنگا پربندا شمئے ہم تبا وشنود کنے، بلے بے حال مبے مارا ٹیلیفون کت کنے 0852414370۔ مئے الیاس گوشگا ایں، من ہم ہمودا آں گوں جان، من ہم ہمودا آں گوں، تو منی نام نہ گتا۔ گڑا مئے کیپٹن محمد الیاس مارا آپریٹ کنگا۔ الیاس جان، تئی لک منت وار، اصلا ما سرپد نہ اتاں کہ تو ہمودا ئے، بلے خیر تو ہم ہمودا ئے، تو ہم مارا آپریٹ کنگا ئے، تو ہم مئے توار ءِ سر کنانی ذمہ واری ترا گون انت، تئی لک منت وار۔ بلے بلوچ ءَ گوشتگ، گار کتا ہاکاں نوں پرند ازموش کنے۔ بزاں گار کتگ دگہ جاگہے و پٹ و پول، پٹ و لوٹ کنے دگہ جاگہے۔ کس وتی توشگاں پہ بدی واد نہ کنت۔ بزاں کس وتی عاقبت ءِ باروا ہراب نہ جیڑیتیں۔ جیو، کسانیں شلنچیت و مزنیں شتریت، کسانیں شلنچیت و مزنیں شتریت۔ انٹرو زوریں، پدا کائیں گوں شما گپ و تران کنیں۔ دگہ جاگہے بلوچ گوشاں کہ کسانیں شلونچیت و مزنیں شتریت، بزاں شتریت و کپیتیں۔ کسانیں شلونچیت، مزنیں شتریت و کپیتیں۔ بزاں کاراں ہراب کنت کسانیں و مصیبت ءَ کپیت مزنیں۔ لوئی کہ لاہڑ بیت وتی لنٹاں سوچیت، بزاں ہر کس کہ گیشتر یا زیات غصہ کنت، آ وتارا نقصان بار کنت و آرگاں جاہ ءِ بنسنگ ءَ چہ وت کم کنے، بزاں وتی بد و نیک ءَ نزانے و وتارا تاوان دیئے۔ بدواہ کسی مبو، منزلا وت نہ رسے۔ رسے۔ بزاں کسی بدواہی ءَ مکن کہ تو وت نامراد بئے، و چات ءَ پہ دگرا مجن کہ وت تہا کپے۔ بزاں پہ دگرا پندل مساز کہ وت مصیبت ءَ کپے۔ مبا درے کہ ماں گوشاں چڑینیت، بزاں چشیں کٹ و نپے مبات کہ آ ترا تاوان بار بکن۔ پادے پہ پپے ببا مدے۔ جی ہو، او پادے پہ پپے ببا مدے، بزاں پہ گونڈیں پائدہ ءِ واسطہ مزنیں پائدہ ءَ یلہ مدے۔ جی ہو، مارا شما ٹیلیفون نیاگاں 0852414370 ءِ سرا، 0852 تربت ءِ کوڈ انت، 41 ایریا کوڈ انت، 4370۔ 4370۔ بزاں اے مئے نمبر انت۔ پدا یک رندے گوشینے گوں، آستہ آستہ گوشینے گوں، دانکہ شمئے ٹیلیفون بیاہاں۔ شمئے ٹیلیفون کہ کاہاں گڑا ٹیلیلنگ، ٹیلیلنگ بجیتیں۔ پدا ما کہ گوشاں کپیتیں، گڑا ما ٹیلیفون ءَ کنیں دستا گوش ما گپ و تران بیتیں۔ گڑا ہمے رنگ و ہمے دابا۔ مئے نمبر انت 0852414370۔ جی ہو۔ جی، دو ٹیلیفون نا۔ جی، السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی، سر جی۔ ہاں، ترا کموکے مہتل داریں، بلے تو کٹے مکن، ما پی ٹی سی ایل آوار گیجیں، شریں؟ جی ہاں، سر جی، ما پی ٹی سی ایل بجیں گی۔ اناں تو اے مجن، تو ہمے دا بوشت، ہمے دا بوشت، بس کمو خاموش بو، شریں؟ ٹھیک ہے۔ جی، جی، ہلو، السلام علیکم۔ جی، شمئے ٹیلیفون نیاہگا انت، مارا سر بوگا نہ انت۔ ما پہلے لوٹیں، بلے شما پدا مارا رنگ بکنے، بلے جی، ٹیلیفون والا، موبائل والا، وش اتکے۔ ہلو سر جی۔ جی، جی، گپ جان۔ کئے چہ کجا چی؟ جوڑے اچھے سر جی، ما سوتی۔ اچھا، سوتی مرچی ترا گونے۔ کجا سوت ترا گونے، جگر؟ سوت سر جی، ما سوگندی تئی سرے ساہ چی دوسترے۔ سوگندی تئی سرے ساہ چی دوسترے، چون گوشی؟ گوشاں جی۔ ہاں، ہاں، بگوشی نا۔ تو پمنی دلا چو لال و گوہرے، سوگندی تئی سرے۔ واہ، واہ۔ دنیا ءِ رنج و غم پر تو مزاک تا، دنز و بدیں شگان ہر کس منا جتا۔ سک غلط اشکتا۔ ریشیں جگر منی انگت بی باورے، ریشیں جگر منی انگت بی باورے، تو پمنی دلا چو لال و گوہرے، سوگندی تئی سرے۔ میزار و بزگیں باور ترا نکاں، ستکا چہ تئی گماں گواتی ترا نجاں۔ تو انگتا منی نازانی بانکے، تو انگتا منی نازانی بانکے، تو پمنی دلا چو لال و گوہرے، سوگندی تئی سرے۔ سر جی سلامت باتے۔ وش وش دل باتے۔ آگے گوما جڑگے لک منتوار شوکت حسن بلیدی کہ گوما جڑتگا تر باز جوانیں رنگیا سوتے گوشتگا تو گٹ ماشاءاللہ باز وش شوکت حسن بلیدی۔ ٹیلیفون گوما جڑتا جی، السلام علیکم۔ وعلیکم السلام جی، منی مہروان آر جے قدیر جان، چون ئے؟ وش جا؟ الحمدللہ۔ واجہ کئے چہ کجا چی؟ واجہ چی کستریں برات پیر بخش ناز چہ۔ آہا ہا ہا، پیر بخش ناز۔ وشدل و وشنام بات ئے۔ جمعہ نماز کجا مسیت شتگے؟ جمعہ نماز ما اشتن نزدیک کہ ہستیں فاطمہ زہرا۔ اچھا، فاطمہ زہرا۔ ادا باز مردم کیت ایں، کساس باز ایں مردمانی مچی ء۔ باز ایں، ادا باز ایں، اے بلاہیں ایریا ء باز ایں۔ جی، مرچی گڑا کجام وشیں دعا لوٹتا پہ جہان ء، پہ مہلوک ء، پہ دوزواہاں؟ جی، تو بن گپ ایر نہ کتگا؟ بلے، بن گپ ایر کتگا، بلے تو دعا ہمارا بگوش گو نا۔ کون دعا؟ ہمے دعا کہ تو کتا مرچی مسیتا۔ دعا وجہ وشوانی دعا وش گوشی، مولا دعا گو وانا وشوانا۔ ہاں، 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 بالکل دعا وشوانا۔ دعا وشاں، لیکن دعا وشیں اللہ نام گرا۔ اللہ نام گرا۔ جی ہاں، مرچی ما گپ جنگا ہیں پیر بخش ناز کہ میں ما وتی بلوچ راجمان ء بچاریں کہ بلوچ چاگرد ء چہ ابید دگہ دری چاگردانی مردم نندوکیں زند گوازینوکیں مردم آ ہم بے بس باں، یک چیزے کہ آہانی گوما بیتیں۔ تو نوں بگوش کہ تو وتی زند ء توکا اے وڑیں وہد و نوبت اتکگ کہ تو بے بس بوتگے؟ جی، تئی تو کہ شروع ء گپ جا، بن گپے کو، من بن گپے مطابق ء۔ جی، جی۔ من گپیں کہ یک وقت زمانے منی مات جائی کارا۔ جی۔ کارا گڑا ما ہوری بو، بلا سکیں بلا ہوری بو، مات نو گٹ گو شیپا گورا، ما گل پچان بوت شما شیپی نگا، ما گل شیپا دور کن، ما تی حالا گرم۔ ما جی۔ دادوں گٹے، ما ایدوں گٹے، گل ما وست کو مارا ہبر آنگا۔ بلے۔ ہمیں ٹیم با، ہمیں ساعتا ما کمکی بڈول بوتوں، بیوار بوتوں۔ بلے ما چون بی۔ اوہ۔ ہمدا کمکیں تکانسر بوتوں۔ یعنی ہمدا تو بے بس بوتے، تو ہچ تئی دست نہ رست۔ کہ آ ایدے گٹے، ایدے ما گٹے، ما کل آدم باز، ایدے ما زور جان کہ ما آدم، آ زور جان امکان، زور جان کوئی نہ بو، آ جان نہ۔ نہ جان۔ ما تک 2 گھنٹہ، 3 گھنٹہ نشتن تو کو آپ جان بو، ماشن دست لگے تو آؤ۔ اچھا۔ ہمیں روچا وانا تکانسر بوتوں۔ جی ہاؤ، جی ہاؤ، بالکل، اے چیز بیتے۔ سلامت باتے، وش وشدل باتے۔ تو مارا بگوش کہ گوشی کہ اورے سر و نوکے چیر بلوچی بتلے، ایشی تو چون گندے؟ اے بتلا۔ اورے سر نوکے چیر۔ ہاں، ہاں، شہ مانا کت۔ اورے سر مانا، اورے سر مانا نوک چیر مانا یا کہ تو لوگا کہ تو مینے، ڈنا کہ تو مینے۔ نا، مقصد چون، اوہو، تئی ٹیلیفون کٹ بوت، رحیم بخش ناز۔ ما اے بتلا ہم شمارا، مارا پریچ بدیے، دانکہ ما ہم پہ سرپد ببیں کہ اورے سر و نوکے چیر، نوک کجا ہمیں بانے نوکیں اگر نا، اما کہ ملک و چیاں میراثاں کہ نوکے ہڑ کنگ بیت تو آئی تہا چہ آپ گوازینگ بیت، ہما نوکیں، کجا نوکیں، چونیں؟ اے بابت ہم شما مارا گوشت کت کنے، ٹیلیفون ہوار گیجیں۔ جی، وش اتکے۔ وشنام بات قدیر جان۔ جی، ٹیلیفون لگے تئی؟ لگے جی۔ ہاں، چونیں انو برے روکا شپیں روچیں؟ ادا تقریباً بیگہ روزرد 7 بج بی۔ اچھا، شمے اسٹیٹ بیگہ 7 بجے ہیں تئی حالا۔ تئی گاڑی حال غلط نہ؟ فرق ہے نا۔ ہاں، فرق ہے۔ اب میں کرا آؤ، میں کرا زانے چکسیں، میں کرا روچے 2 بجے۔ اللہ معاف بکن۔ اللہ کرے نا، اگر روچ ہما سیڈا برکت بوا نا بھی۔ ہاں، ہمیں سیڈا برکت بیتے۔ تو بگوش کہ تو کدی بے بس بوتگے اور سر نوکے چیرا ہم مارا چی کم بدے۔ جی سر، ما اگہ بچاراں اے دنیا توکا دو قسم انسان ہستے نا۔ یکی ہمائیں کہ ہما ہمت گوشن، ہمے ہمت سیڑھیا در کپگا چہ پیسر وتارا ہما بے بسی شکار کنت۔ و دومی ہمائیں کہ ہمے ہمت سیڑھیا لکپی لکپی آخریا، آخریا سوسی بمبا نوک کپی۔ و انچیں مردم دنیا توکا بازیں، مطلب وتی ہمت ہما ٹیم، ہما ٹیم دورتاں کہ ہمت کنگا چہ ساری وتی ہمت دورتاں۔ و ہما کارا وتارا بے بس کا۔ یکی ہما کہ ہما کوشش کن، کوشش کن، کوشش کن، و آخری اسٹیج، آخری اسٹیج روتیں گڑا نوں ہچ کس پش نہ کپی گڑا نوں بے بس بی۔ اوہو۔ و ایشی کہ ما و جی بوتگاں برے برے بے بس، پرچہ کہ یونیورسٹی پیپر چلگا اتاں، ما ہوٹلا زیرو پوائنٹ مارا کہ باسا ایر کو۔ اور اے سائیڈ ہوٹل ہڑتال و آ سائیڈ، آ سائیڈ ہڑتال، ما ہمے درمیان پستے کتاں، صبح میں پیپر ہاں۔ بلے۔ بلے ما ہمت دور نہ دا، پہ پیدل شتا، ما ہوٹل وستا آ سائیڈ ہمے چیئے منی کے شپ مطلب 5 بجے کوئٹہ سر بوتا و صبح پیپر داتا۔ واہ، واہ، زبردست، زبردست۔ لک منتوار وتی سرگوستے سلامت بات۔ شیئر کنگے۔ و دومی، اورے سر نوکے چیر ایشی چون گندے؟ جی، جی، ایشی کہ ایشی اگاں بچاراں تو مطلب انچ کارے چیزے بی تو اے کارا کنے یا نہ کنے مانا یکی۔ ایشی مانا ایش انت تو ایشی۔ جی، ٹھیک ہے۔ مطلب کارے بی انچ چیزے بی کہ تو ایشی مطلب کنے یا نہ کنے مانا یکی۔ بلے کجا نوک ءَ را گوشتگے؟ اورے سر و سمجھا کہ بلے نوک کجام ایں؟ نوک تقریباً ہمے ٹینے نوک بوتگیں کہ آ ٹیم ہمے ٹین بوتگیں، پیپ میپ نوکیں نا۔ ہاں، ہاں، اے نوکیں نا۔ لک منت وار آ کہ گوں ما ہمراہداری کنگے جوڑگے۔ انور جان، وش وش دل بات ئے۔ انور شیر رونکا گوں ما ہمراہداری کنگا، بلے اے رونکا گوشگا کہ 7 بجے بیگاہ ساعت ئے۔ نوں من زاناں چی دروگ و چیراس، بلے شما ہم سرپد ئے کہ مزاق کنگا ئے، مشکرائی کنگا ئے۔ ٹیلیفون مرچی یک شلا برجاہ انت تو منی دیم پہ دیم گاڑی آلا تو زانے، ٹیم چچو بج بوگا ئے، یقین بزاں، من حق و دل گوشیں، راست گوشیں، دوازدہ بیست کم انت۔ چے گوشے جواد، ہمے وڑیں نا؟ ہمے ڈول نا؟ گو گپ جم گو ہاؤ۔ ہاں، گندے ہاؤ نا؟ بچا دوازدہ ء بیست کم ہے۔ جواد ہم گوشگا۔ جی، السلام علیکم۔ جی۔ شما ٹیلیفون لگتا بلے شما توار نہ آہگا۔ گڑا ما 735 نیمگا رویں۔ چے گوشے؟ جی، وش اتکے جی۔ الحمدللہ، دراہیاں خیر ایں۔ شما وش جوڑ بوتگے، مرچی جمعہ روچ شما پہ وشی سرجم بوتا۔ مئے کل وشی بوتا، اللہ مہربانی بوتا، باز باز۔ جی، جی، چون ریڈیو توار شمئے ہندا؟ ریڈیو برابر ہے، مرچی برابر ہے۔ مرچی برابر ہے، زی برابر نہ بوت؟ تو دیم پہ دیم والو گپا ہے۔ زی ما ادا چپڑ، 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 چپڑ دنیا گپ جتگاں، شما مارا ہچی فون نہ کتا، چیا چوش کتا؟ زی بلے، زی کسے منی ریڈیو جند خراب بوتا، گیس مان بوتا۔ ہاں، گیس مان بوتا۔ تو مرچی گڑا نوکیں گیس مان کتا۔ مرچی نوکیں گیس مان کتا۔ گیس نہاد چون ہیں؟ دو دانہ گیس چون تا زورے؟ دو روزانہ 60 روپیہ رسگا ایں۔ واہ واہ، زبردست۔ چونیں ناں ایشی نام؟ ہما سیاہیں ناں اگاں نہ ڈنی ہم مئے ملکی ہم؟ سیاہیں، سیاہیں ناں، مئے وتی ملکی گاں۔ ہاں، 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 ہاں۔ دو دانگے 60 کلدار سک شر ایں۔ بہرحال ادا مئے کرا و 100 و کلدار ماہی چلی۔ ماہی چلی، بلے ادا اگاں جی ہو۔ باز وہد تو ریڈیو گوشدار ئے، صحبہ چالو ایں تے حال عشاء؟ نہ، منی زیادہ ٹائم 12 بجے سے شروع ایں داں کہ 4 بجے۔ اچھا، بس، پدا بند کن۔ پروگرام گوش نہ دارے۔ صحبہ گوش نہ دارے، دز۔ صحبہ ترا کار است۔ جی، کار گشادیاں کنے۔ بلے وتی نام ہمارا بگوش گوں۔ نام واجہ عبدالصمد رودبن والا۔ عبدالصمد رودبن والا، عبدالصمد رودبن والا۔ اے جاگ والا ہے نا، رودبن والا، ملاٹ والا منی برات ہے۔ ترا کیا گوشتن ایک بسر تو پورا رودانی بنا بنند؟ ہاں؟ اے رودی بوتا زمانگا نو شہر ہے، رودبن بڑا شہر ہے، شاپ ہے، کسے بارڈر نزدیک ہے۔ جی ہاں، بچا ما، عبدالصمد، ما بچا اے چیزاں گندے، مئے علاقے نا، مئے علاقے استیں چاہ سر، ما ادا ترتا پٹتا ما چاہ نہ گندیں، اودا آپ سریں، آپ ما پٹیں چاریں، ادا ما آپ نہ گندیں، سنگانی سرا ما سنگ نہ گندیں، او ڈلانی بازار ما ڈل نہ گندیں، رود بنا ما رود نہ گندیں، بلے نام ایر کنگ بوتگاں۔ نو ہمے حسابا آلو بخارا آلو مانے، چپلی کبابا چپل مانے۔ نو چوشو کنے اے زمانگے نماسگ۔ آہو، بس بل نام پر بستگاں۔ بس اے زمانگ ء وقتی مردم ء نام بستگاں، ہاں؟ نام بستگاں، نام بستگاں۔ جی ہاں۔ عبدالصمد رودبن والا، تو مارا بگوش کہ تو کجام وہدا بے بس بوتگے کہ تئی ہچ وس و واک نہ بوتا، تئی وس نہ بوتا، تو نہ رستگے، چہ وتا گیش نہ بوتگے؟ بلے جا، ما ترا گوشیں۔ جی۔ یا چکرے ما چہ گتر ء اتکگیں کراچی ء، ما تربت ء آگ ء واسطہ۔ بلے۔ تو تربت ء کراچی ء چہ جہاز چست بوتا، گھنٹہ ء 20 منٹ ء چہ بعد اتکا تربت ء سرا اوشتاتا۔ بلے نشت نہ بوتا۔ گوات ء وجہ ء گوات انچو تیز بوتا کہ نشت نہ بوتا۔ پدا جہاز دوبارہ کراچی ء نیمگ ء روان بوتا، گڑا مارا ہمے وڑا تورتا کہ ما مجبور بوتگیں، ما گوشت کہ جہاز ء دروازہ پچ بوتے، ما تربت شہر توکا دور کو۔ بلے نہ بو۔ پدا مارا برتے کراچی ء، دو روچ ء بعد پدا آورتے تربت ء۔ اوہو، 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 زبردست۔ زبردست۔ منی بے وسی ہمے بوتا۔ بلے اللہ ترا رکینتا اور تو بالکل ناامید بوتگے۔ آئی کہ پدا مانو یکی لوگ ء توکا وتیگا رسگا ایں، 2 سال 3 سال چہ بعد اتکا لوگ ء گندی۔ آہو۔ تربت شہر ء سرا ترگا ایں، پدا رو۔ کراچی ء برو۔ آہو۔ گڑا مردم بے وس بی نا۔ بے بس ئے، تئی وسا نہ ایں، تو بے بس بوتے پدا شتے گترا۔ پدا شتے کراچی ء۔ آہا۔ روچا نشتے پدا، پدا۔ مان بوتینو سک گل بوتوں کہ بھئی جہازا ما یک سرے ٹکٹ داتا، منا دو چکرے داتا۔ ارے ما جہاز سوارے بیزار بوتگیں، ما بیزار۔ چکر گترا جتا بھی جہاز ء سرا۔ جی ہاں، جی ہاں۔ لک منت وار عبدالصمد ملانٹی، آگے گوں ما ہمراہ داری کنگے، سوتی نیمگا رویں تو چے گوشے تئی پسند لوٹ۔ تو پدا گوں عبدالصمد ملانٹی، تو پدا گوں۔ منا معاف کا، منا معاف کا، زبان گوشتے دنتان اڈاں دوئیں کہ درمیانا بن گڑا مانگیشاں گڑا منا میار برنے۔ بہرحال عبدالصمد رود بنی، عبدالصمد رود بنی۔ جی ہاں، جی، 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 جی۔ جی۔ یعنی منی طرف عبدالصمد ملانٹی کا بڈے سلام بدے۔ جی، جی، تئی سلام شتو گوانکی موجانی سرا سر بوتا، ہاگی گوما جوڑگے لک منت وار وتی چکو چوریگانی حیالداری ء بکن، ریڈیو ء ہان بکن، گوش بدار مارا۔ اے سوتا نامہ کنیں تئی ء نادر کئی خالد سلیم بلوچ ء توارا پر کنے، وشیں سوتے پر کنے، سلیم بلوچ ء تئی نامہ نادر کنے، کلیں گوشداروکانی نامہ نادر کنے۔ مہربانی، منت وار۔ آہگے جوڑگے گوما لک لک منت وار۔ مجتی دراہ سلامت باتے، دائما گل و گنگلاں باتے۔ ما گوشیں انچو، اور ما اے گپا ہم گوشیں کہ ما، مئے سنگتے گوشی، ما انچو بے بس بوتگاں، انچو بے بس بوتگاں، انچو بے بس بوتگاں کہ آ بے بسی ء گپ و قصہ کنگ نہ بیتیں۔ ما یک رندے بوتگاں کراچی ء، ما اتکگاں، منی جیب ء کلدارے مان نہ بوتا، بس کرایہ ء ٹکٹ بوتگاں۔ ما گوشتا نگنا ما رویں، لوگ ء رسیں، بیگاہ ء ساعتے ء، بلے مئے گاڑی بوتا ہراب، سے شپ و سے روچ ء من ہچ نہ وارتا، مہلوک نان ورگا ایں، پراٹھا ہم ورگا ایں، شام کنگا ایں، آپ نوشگا ایں، پیپسی ورگا ایں۔ من نوں ما چہ خودداریں مردمے، منا صلاح ہم جناں، بلے من نہ رواں، ما شما نہ وراں، منی طبیعت شر نہ۔ گڈیا ما اللہ ء کرا دعا لوٹتا، کمبی مٹکہ چیزے ایر بوتا، گڑا ما ہمیشی ء چہ دو گلاس آپ نوشتا۔ ما گوشتا، یا اللہ، منی شدا تنا ختم بکن، منی حاجتاں پورا بکن۔ ہمے آپانی ورگا گوشی منی حاجت پورا بوتگاں، بلے من بوتگوں بے بس، ہچی کت نہ کتا۔ ٹیلیفون ء ہوار گیجیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، جی قدیر جان۔ جی، ما زہروں گوں تو۔ زہر مگو کہ انچو بوتا۔ چے بوتا؟ اللہ رحم بکن۔ بے بس بوتگے؟ آہا، گندے، ادا تو بے بس بوتگے۔ ما ادا مراگش کنگا تو جنے او ٹیلیفون چارے نیٹ ورک جند نہیں۔ تو بشتے نا کوہ سرا، ہمدا کوہ پٹتے، ہمدا چیا گپ بجتے۔ ما ہوش کتا۔ آواز نہ ات نا تو شے۔ جی، بگوش تو گڑا کجام وہدا بے بس بوتگے سکا؟ مئے بے بسی حالا تو سرپدے۔ چوشیں بے بسی نیتکا و مباتے۔ جی۔ جی، جی۔ جی۔ جی، جی۔ بالکل، بالکل۔ تئی آواز ہم صاف نہ انت، تئی ٹیلیفون ءِ گڑبڑی ایں یا کہ نیٹ ورکانی کاردامیانی مسئلہ ایں؟ جی، جی۔ صاف پیداک ایں، گڑا گپ جاں۔ ہاں، شر گپ جاں۔ گپ جاں گڑا۔ گپ جانا نہیں، بزر ما گندے گپ بجان۔ بے بسی شما چون گندے؟ بے بسی وہدا مردم کجام فیصلہ بکن، چون بکن، چون وتارا بگیشینی و وتارا بے بسی چی بگشی؟ جی۔ اللہ کسی نصیب مکنت اے چیزا۔ جی ہاں۔ بلے، بلے، بلے۔ بگوش۔ چراگ دیم ماہکان۔ چراگ دیم ماہکان، ودار دو شپاں۔ برے چہ دین ءَ سندیت، برے دلاں مئے آس جنت۔ واہ۔ برے چہ بیت، برے ردیت، برے چہ لمب تانگ ءَ۔ دل ءِ تہا منی کدیت۔ بورد کنت زمانے ءَ۔ ہزار ہزار زمان کشیت۔ واہ، واہ۔ برے چہ کور آرت۔ واہ۔ ہمے سمین بدن تئی۔ سرا تی لام کندگاں۔ زمین ءِ سرد سبز کا۔ گدن تی دان دامگ انت۔ واہ، واہ۔ شپانی برپ سارتیں آپ۔ پٹا بدی کے دانگ انت۔ واہ، واہ۔ شپن تی عید بچنے۔ واہ۔ بلند کوہ تی پانگ انت۔ واہ۔ گدیت شپ کلور تی یاد۔ واہ، واہ، زبردست۔ بلے من نہ سمجھگا، رندا من ریکارڈنگ گوش دانی تو صاف ایں، منی نزا آواز تی صاف نہ ایں۔ بلے خیر، گڑا چون کنے سلیم بلوچ گوش دارے شکر لنٹا انا۔ کجام ایں؟ تو چو زانے کجام پر بوگا ایں؟ چل، ٹھیک ہے، گڑا کہ پر بوگا ہمیشانی نام ندرے، بلے تو نزانتا کو تو ندر کتا، گڑا کلانی نام ندرے۔ لال دیدار جہد کنے، اے پر بندا شمئے گوشانی ندر کنے۔ کانا مدامی چو جلوہ بدے۔ مئے سرا شیرکنی ترانگی۔ انچیں سوجے منارا تو دنیا بدے کہ بے وفائیں دوستا چی کہ بے حال بہ باں، بلے آ دوست کہ بے وفا بوتا، آئی چی بے حالی مردمے گوما نہ بیتیں۔ بلے ٹیلیفون ما وار گیجیں جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی واجہ، کئے چہ کجا چہ گوما جڑتگے؟ ما نصیر احمد شاداب چہ پنجگور ءَ چہ۔ آہا، اے مئے وش بہتیں چہ دور چہ پنجگور، نصیر احمد شاداب۔ نصیر احمد شاداب، پنجگور ءَ مئے توار چون ایں؟ صاف ایں؟ جی ہاں، آواز تو یہ صاف ہے۔ جی، جی، تو بگوش کہ تو کدی بے بس بوتگے، اللہ مکن۔ سر، ما بے بس اوہ۔ تو سر، منی موٹر سائیکل دور ہے۔ اچھا، تئی پوسٹنگ بوتہ دگہ جاگے؟ پدا کمکے گپ بجن، تئی آواز لہم لہم پیدا ایں۔ شر وڑا ما سرپد اچھا۔ جی، جی۔ موٹر سائیکل سر منی سکا باز ریس بونا۔ موٹر سائیکل تئی وسر وت گنوک بو۔ جی، آواز آگا نہیں؟ بلے، بلے، پیداکیں، پیداکیں تئی آواز۔ موٹر سائیکل ریس بو سر، پدا ما پیدل تو دکتا دا اسٹارٹ بو، ریس بو، گڑا گوما دارنگ نبو، ما ہمے ٹیم بس سکا بے بس بوتوں۔ گڑا چون بوت؟ پدا آسر و ظاہریں کپگیں۔ پدا دیما چو بس موٹر سائیکل کلٹی بو، بس منا دور دا منی راست۔ اوہو، تئی راستیں دست پرشت اور برحال اے ٹیم ءَ تو بے بس بوتے، بلے سائیکل۔ ہاں، بس رگانی مسئلہ بو، منی دست راستی ہمائی خراب، تقریباً 1997 ءِ گپ۔ 1997 ءِ گپ ایں۔ بہرحال، اللہ چہ بازیں مشکل و ویل و حادثات ءَ چہ مردم ءَ را برکینی۔ پمیشکا یک کوٹیشنے ہستیں کہ if you never reach then better late، کہ ہچبر نہ رسگا چہ بہتر ہمیش انت دیراں برس، بلے برس۔ برے برے مردم کسے انچیں ویل و حادثاتانی آماچ بیتیں کہ آ ہچبر نہ رسیتیں۔ اور تو وتی موٹر سائیکل انچو ریس بوتا اور تئی دست نہ رستا، بلے ریس بوتا، من نزاناں چونیں ریس بوتا، بلے ریس بوتا، تئی وس و واکا چہ دور بوتا، وتی گویاک شتا تو کپتگے۔ نصیر احمد، لک منت وار آہگے گوما جوڑگے۔ جی، جی، سلامت بات۔ نصیر احمد مئے گوما چہ پنجگور ءَ ہمراہداری کنگا ات و آ گوشگا کہ منی موٹر سائیکل منی پرپٹ بوتا گنوک و پرپٹے گنوکی سبب ءَ منی دست ہراب بوتا، تا 1997 ءَ چہ بگر داں روچے مروچی ہراب انت۔ زہرا بلوچ دشتی سلام دیگا انت۔ وعلیکم السلام زہرا، گوشیں کہ تو چون ئے قدیر واحد؟ تئی طبیعت چون ایں؟ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ تئی مراگش وتی مٹ وتیں۔ سلام ٹو آل، خاص کر سلام بانک آرگل جان دشتی۔ او قدیر دو منی یک سوتے۔ اچھا، قدیر دو منی یک سوتے، شتے، شتے، شٹے، من نزاناں چی گوشے۔ مرید رحیم ندر پہ شمس قدیر ناما۔ اچھا، شمس ناما، بلے ہوار کنے عبدالصمد ملانٹیا۔ وش اتکے۔ وشنام باتے، واجہ جوڑ ئے، تو ڈاڈ ئے، طبیعت برابر ئے؟ جی، شکر الحمدللہ۔ ملانٹ مانا کا، ملانٹ مانا چی ایں؟ جی؟ ملانٹ مانا چی ایں؟ ملانٹ مانا، ملانٹ واجہ مانا، مانا گوشتی بلم دیا نا۔ شما چوش کنے زمانگ نماز، شما جلدی بیال کنے، شما پرچہ نہ زانے، وتی علاقہ وتی نام بارا بایدیں بزانے۔ ما واجہ زانتا، بلے من چوشی کہ ما ہوش برابر نہ ایں، ما کولا مردے کا کماش ایں، مئے ہوش برابر نہ ایں۔ لانٹو ءَ زانے، لانٹو، لانٹو اشکتا؟ لانچو؟ لانچو نہ، لانٹو۔ لانٹو، آہا۔ لانٹو، او، آہا۔ زانانی۔ زانے، ایشی دگہ ہمدپیں دگہ یک بوٹگے ہستیں، آئی رشاں گیشتر۔ زانانی۔ ایشاں چون کناں؟ بلے واجہ، لاٹوگا گیشتر چوپاں، ہما یک دوائی لاٹوگوں یک چوپاں، ہما مشکا ہوں ما لاٹوگ استعمال کناں، مان کناں، اشک کناں تو آئی چوپاں تو مشکے مان کناں، او گواز یک گواز نبی تا لاٹوگا آئی استعمال کناں۔ بلے۔ یعنی ای لاٹوگ ہمیشہ استعمال بی۔ او گیشتر، گیشتر ہما چونے، اسپیتی لاٹی ایں۔ اچھا، اسپیتیں لانٹی گیں، بلے مستر بی۔ اے دوئیں اشتر وراک ایں۔ دوئیں اشتر وراک۔ نہ، دگہ جست ترانگ تہ کناں۔ تو ساربانی بوتگے نہ بوتگے، بلے من ترا اے جست کناں، ساربان گیشتر زاننت۔ یکے را پاکڑا گوشاں، یکے را راہت گوشاں، یکے را ہیت گوشاں۔ اے سے تہراں اشاں پر ریچ۔ راہت وا واجہ، راہت وا، یکے راہت گوشاں، یکے کتب گوشاں، او اے درو ہما اشتر راہتاں۔ دراہ اشتر راہتاں۔ تو کدی بے بس بوتگے، اللہ مکنات؟ نا واجہ، ما اللہ مہربانی، شکر اللہ، مسلمان ءِ اے دیما بے بسی پیداک مہ بی، پرچا کہ بے بسی بلاہیں یک گرانیں چیزے۔ گرانیں چیزے۔ وقتی کہ انسان بے بس بی، توبہ، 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 بے بسی یک واجہ، ما وت دیتا، ما چمان وت دیتا کہ یک مردمے، یک چکے انچو جنگ بیتا، یک وفات بیتا، چو بیتا، یعنی ادا بے بس بیتا، یعنی انسان مسلمان سرا مکبہ بے بسی۔ جی، صحیح گوشے۔ لک منت وار آہگے گوما ہمراہداری کنگے، گوما جڑگے۔ بلے مرچی منی فرمائش پیداک کن، مرچی، مرچی کجا؟ منی فرمائش تو لگائے نا۔ مرچی زانے ہمے گندے سوت، ہمے سوت گندے چلگا۔ ہاں، مرچی جمعہ روچیں گندے نا، مرچی بلے تئی فرمائش کیا کتا نوش نیت کیا ڈیلیٹ، نو من چون بکنی؟ مرچی۔ ہاں نا۔ ہر کسا کتا۔ ما چہ کتانی کنیں، بلے ہر کسا گندے ڈیلیٹ کتا، تئی حقا گوجے بہ قیامت روچا۔ منی نا، منی چون بوجے نہ، اے تو یک، تو سرپد نہ بے، تو سرپد نہ بوگے، لک منت وار آگے گما ہمراہ داری کنے کہ چڑے کہ وتی ہیل داری بکا۔ جی، جی، وش دل باتے۔ عبدالصمد ملانٹی گوشاں کہ ملانٹے مانا ہما نزانے، بلے ملانٹے مانا مارا پکار انت۔ اور ما جہد کنیں کہ شمئے کلوہ ہم ہوار بگیجیں۔ باز جوانیں پربندی ات لگگا ات، گوشگا ات، باز جوانیں اندازے ءَ۔ بلے شما اے ڈول کنے رشید ڈنڈاری، اے نوں آگے ٹیم تو ہر جاگہ لیٹ ئے، گروپاں شپ ءِ 3 بجہ کائے، ادا تو اینچو کائے۔ جی وش اتکے، ناعلاجی ءَ۔ وش اتکے۔ تو پرو سوت جنگ اتکے، تلو ءِ سرا وا۔ گٹا صاف کنگے۔ وش نام باتے، چنا وارتا انا؟ ما ہچ نہ وارتگ، نشتگ۔ اللہ، واب بوتگے؟ تو باز بجتگا۔ واب بھی نہ بوتگا، باز بجتگا۔ اچھا، تی ورگ واو وارتا۔ تی ورگ۔ الحمدللہ، ما وش جوڑ برابر ایں۔ مرچی ما گپ جنگا بے بسی ءِ سرا۔ تو باریں بگوش کہ تو چی گوشے؟ بے بسی ءِ سرا کہ ما بے بس بوتگوں، کدی بے بس بوتگوں؟ چون بے بس بوتگوں، من چے کتا؟ اچھا، بے بختی ءَ؟ بے بسی۔ آوات کدی کہ منی کرا صحیح مانا آئیگا نہیں، من تو بے بختی کنگا یا چی گوشگا؟ بے بسی، بے بسی، بے بسی ءِ سرا من گپ جنگا ہم، بے بسی۔ اشکنگا بے بسی۔ بے وسی۔ بے وسی۔ آؤ، بے وسی۔ او، تئی توار شت، تئی توار گڑمنجے، منی گوں تئی گما کمیونیکیٹ نہ بوگیں۔ عبدالرشید ڈنڈاری آہگے گما جوڑگے لک منت وار۔ بلے ما وتی گلیں گوشداروکانا بگوشیں، 217 ٹیلیفون پیداکیں جی، چارنے، شما اے ٹیم انو ٹیلیفون کنگا جی۔ السلام علیکم۔ مستری سرور بے با۔ وعلیکم السلام، واجہ نوید، ڈڈ وشے؟ الحمدللہ، من گوں مستری سرور بے با، چون بو گندے، دریگتے من۔ چی بوتا؟ کے آرا نہ گندگا ہاں؟ ہاں، منا حال دا یکیا، منا شما نام گے کہ شتا ٹیکہ پٹگا۔ ٹیکہ ما پٹتا لوگا، تی ٹیکہ پٹگ نہ لوٹی منی واجہ۔ گڑ تو گرگ بوتے، تو وشے کہ مستری سرور تو نہ دیستا پتو۔ گڑ تو بوت۔ تئی وڑے براسا رپورٹ کتا کہ مستری شاہ کارا ہے۔ ما رپورٹ نہ کتا، ما سرپد نیاں، تو بزاں شما مسکین بزاں۔ ما سرپد واجہ، دست مانے تے گرائنگا منی۔ ہاں، اللہ ترا مگرائینات و گرگ مباتے۔ بلے تو بگوش کہ تو کدی بے بس بوتگے؟ ہر وقت غریب بے وس ہے تو واجہ ڈالڈا گرے و شکر نے، شکر گرے و واد نے، واد گرے مسالہ نے، گڑا بے وسی نے دگہ چی واجہ؟ ہاں، آر چشاں واد و شکر ہمسنگ انت، کلگ دوا ازگند انت۔ جی، لک منت وار، لک منت۔ جی، جی۔ سلامت باتے، سلامت باتے مستری سرور، تئی ٹیلیفون تو کسانے مسئلہ ڈیفیکٹی پیداکیں، پمشکا آواز شریں وڑیا منا سمجھا نیا ہگن۔ منو ٹیلیفون کنے بند اور شمے کلوہانی نیمگا کائیں، گلہ و زنگ و شکایتانی نیمگا کائیں۔ چاراں کہ کیا گلہ و زنگ و شکایت راہی کتا پما، او دیوانی گڈی بہرا سلیم بلوچ ہم شمے گوشانی ندر کنگے جہدا کنے۔ جی، شما مسکین وشیں کہ دروت و دراہ باتے 23 رمس مراگش بزاں تاریخ مراگش چہ یوٹیوب اچے بقول شمے ہیرت ہیرت و بارگ بارگا سرجمی ء گوش داشت و پرچہ کہ مزنیں شنگکاری بند بوتگ و کسانیں شنگکاری ء توار ساپ ہم نہ بوتگ۔ منی پلیں لالا جان، منی گوشگ ء مول ء مراد شما پوہ سرپد نہ بوگا ئے و دراہیں مراگش بے مٹ و بے درور انت۔ ہر کس وتی جاہ ء برابر انت۔ درہا جتا جتا سرحالانی سرا، جتا جتائیں سرحالانی سرا مارا شریں سرپدی دینت۔ شمئے جہد ستا کرزنت، دعا انت تاں جہان استیں شما ہوں، شما و شمئے جہد ہست و سلامت باتاں۔ آمین بات۔ نوں کایاں وتی گپانی تچک کنگا۔ منی گوشگ ء مول و مراد اش انت، شما مسکین گوشیں کہ باز گوشداروک 5 منٹا گیش گپ جننت و پدا گوشنت کہ پلانی پلانی ء را سلام برسیت، پدا گوشیت کہ درستیں گوشداروکانا سلام سر بات و پدا گوشیت کہ پلانی پلانی ء را سلام برسیت و پدا کل بلوچ راج ء را سلام برسیت۔ ساعتے ء پد پدا فون کنت و کہ منی، اچھا، پدا فون کنت کہ پلانی ء سلام سر کن کہ منا سلام دنت یا دلگران بیت، منی نام نہ گپتگ، جی، نہ گپتگ، جی۔ سلام بدے، من نگوشاں کہ سلام مدیت، سلام نیک دعائی، ایوکا اے وڑ بگوشے کہ درساں سلام سر ببیتیں، درس سرپد باں کہ مردم انت، مردم انت کہ پلانیا منا سلام داتگ۔ و من گوشاں کہ سلاماں کم بکنے تانکہ منا ابید آدگہ گوشداروکاں ہم موہ برسیت کہ آ ایوکا میسج دیم دینت یا تو آہانی میسج نیم کپی بنت یا پشت کپنت۔ دومی گپ ہمیش کہ گوشداروک یک برے فون کنت و پدا دوبر میسج دیم دنت۔ ہما میسج کہ ہمے گپا فون گوشتگاں و پدا میسج تہا دیم دینت یا بزگ ایوکا میسج دیم دینت، نشتگاں دپ چاریت۔ جی ہو۔ باریں کدی منی میسج ہوار گیجگ بیتیں، ہوار کنگ بیتیں، اگاں باور نہ کن، وتی ہما ہاموشیں گوشداروکاں جست بکن کہ آ نہ فون کننت و نئے کہ میسج کننت، گوں ہاموشیا گوشدارنت۔ اگاں من رداں گڑا شمئے مراگش و شمئے گوشداروک شمارا مراد باتاں۔ جی، زہر گپتگے و پدا شے من وتی دل ءِ زنگ درشان کتگاں و من کسی دلار پروشگ نہ لوٹاں۔ اگاں چہ منی گپاں چہ کسی دل آزاری بوتا منا بکنت پہل، اللہ شمئے پشت و پناہ بات۔ شمع مسکین، بہرحال تو زہر گپتگے، ما اے گپاں نہ گوشیں۔ ہمے دابا زہرا بلوچ تو ہم فرمائشی کتا، مارا یات کن شوکت حسن بلیدی، تئی ہم لک منتوار۔ بانکیں گوہار نازش گوشیں کہ سر نوکے سر اور سر و نوکے چیر ہما مردم کہ آئی ءِ زند بدلی مگندیتیں۔ پہ آئی ءِ یکیں حالت بہ بیتیں، آ آبادی و ڈکال پر آئی ءَ ماناہے مداریتیں۔ جی ہو، ہمے ڈولیں کہ تو مانا کت۔ سلام دیگا انت کسانوکیں برات گوشگا کہ ندا گل گوشگا، ندا گل تئی لک منتوار آہگے گوما جڑگے۔ نوں دیوان ءِ گڈی بہر ءَ ما لوٹیں اجازت چہ شما چی اور گوشداریں سلیم بلوچ، اللہ ءِ باہوٹ باتے۔ بے وفائیں وتی۔